السلام علیکم۔ وعلیکم السلام چاچا جی۔ جوڑے؟ جوڑے واجہ، ٹیٹے برابر ہے۔ الحمدللہ۔ ہاں۔ ارے چونے ماہیگ است کرا؟ کاشکی مربائیں مارمائی ہیں۔ آؤ مارمائی۔ ناکو رحمت چون ہے؟ شکر الحمدللہ۔ وشے برابر ہے؟ شکر ہے تو وشے؟ وشے برابر ہے۔ ناکو رحمت تی رائل تی برادت ماشاءاللہ پاس بو، وانگا زبری۔ آؤ، ہاں؟ آؤ۔ ہاں۔ تو اشیا کجا پہ وانی نے؟ ایشی ہمدا وانگا اسکول ءَ۔ ادا ما وانی نی۔ ہاں۔ ایشی من گوشی نہ تربت ءَ را دے، نہ کوئٹہ را دے، ہماگا وانی نی اودا ڈیلٹا ایں تربت ءَ، بولانی، سر سیدی، شریں شریں اسکول است۔ ہاں۔ ایش وانگا ماشاءاللہ زبریں، ادا چہ ما وانین۔ ہو تو گشے؟ او۔ ہاں۔ ایشی کوئٹہ را دے، نہ تربت ءَ شریں اسکول است، سرکاری نہ، پرائیوٹاں۔ پرائیوٹاں؟ او۔ او۔ سرکاری گاں کجا وانگ است؟ آ گڑا وانگ شریں تو گشے، ہاں؟ آ گڑا ناکو رحمت سک شریں۔ او ماشاءاللہ تئی برازت رائل نہیں۔ او۔ وانگا سک زبریں۔ او ماشاءاللہ۔ ایشی سرکاری اسکول ماشاءاللہ یہ وڑا پوزیشن گپتا، اگاں پرائیوٹا برو نا، او۔ بیوانی۔ ہاں۔ وانی نہیں ایشیا۔ او گڑا تئی ہبراں زوری۔ او، وانی نہیں شرک مطلب دی۔ او۔ منگو استر چاری بارے کجا ہے تر کوشی کہ ایشیا ہمانگو وانی۔ او۔ شریں چکی بھی ماشاءاللہ۔ او، شریں۔ شریں کہ تو منا گوشت حال دا۔ او، او، ما ہوں ماہیگ گر کا شریں تو آت کے ماہیگ والے کر من تو ڈیکوا۔ او، نہ شریں، شریں۔ شریں ناکو تی گونڈوا وانی نے بس اے حالے میں حالے۔ شما بس اگے مچی با کنگے۔ او دست مارا پنی، چو ددر کچلا ما باری۔ او شوم مبے ناکو گونڈوا تی وانی نے۔ حالی شی پیمی دئی چو تو بس اگے۔ او پیمی دا حالی پر تو بس دگا ایریں۔ او ما انچو آ شبانہ انچو آئیں پشتا ایں۔ او۔ او نگبت بہ بے۔ وانگ بلائیں چیزے، چی مے حالا بچا۔ اے ماہیگا شی۔ یکے گودی بیا ناکو، بیا ناکو، منو چتو بکنے۔ ما زور کشاں کنے و کارے یکی نے۔ مینو کوا بروئے۔ پیمی دئی لاپی لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیا، بیا۔ لالا، تو مارا خیری لوٹتا؟ ما ہو، خیری لوٹتا ترا۔ تو منچو برو تروے کرا پیالاں زور بیا، چاہ ایش مارا دئی، چاہ بورے۔ ما چاہ وارتا کو انو پیدا کے مشین۔ آ، چاہ نہ ورے؟ اے نہ وارتا پیدا کے۔ تو حالاں بدے، تو مارا چو جلدی جلدی لوٹائیں تا چے خیر ہیں؟ خیر ہیں، خیر ہیں، او۔ اچھا، گپ اے وڑیں۔ ما شتاں ادا تشی ماہیگ زوری۔ ماہیگا ما ودی ماسٹر۔ اے مئے ماسٹر دی گوشی تئی راہل جان پاس بوتا و اول نمبر ءَ در اتکا و وانگا اوں شریں۔ راہل جان وانگا اوں شریں۔ تو چوکاں اشیا کمکے دورتر را دے وانگا و شریں چکے شر بی ادا و ای اسکولاں وانگی نی شریں۔ ہاں؟ نوں ہمے واسطہ من ترا لوٹے من گو تو گڑا چے گوشے مردم چو راہ دن دورتر ما کوئٹہ و ہما گو بل کمکے وانی چمی پاچ ما کمکے گہتر بی، ادا وانا منا دوست نہ باں بزاں۔ تو گڑا بارے چے گوشے من ترا چم واسطہ لوٹے؟ نہ لالا، ای گپ تئی شر ایں، بلے منی حالا تو وت معلوم ایں۔ منی گنجائش اتکا یک دکان کی فوٹو کاپی اگیں۔ آہو۔ 200 300 کلدار چہ گیشتر منا نرسی۔ یو ہمیں بٹ و چٹنی گیش نبی۔ ہاں، اے ملک ءَ دگہ کار و روزگارے و نے۔ ما ہما گودی سوچی نے دوچی ہمے بٹ و کاشکا پورا نہ باں۔ اگہ تو چشیں کارے کنے مئے و تئی، مئے است نیست و تو ئے۔ ما وش مئے چک دیما برو بوانی شتر بی بی۔ بچا گوہار، اے گپ تئی صحیح ایں۔ منی برات، اے چیزا پریشان مبو۔ اللہ بادشاہ اے، اللہ مالک اے۔ منا اللہ انچو داتا کہ ما وتی یک چکے بوانینی۔ منی چکیں۔ تئی چکیں، منی چکیں۔ شریں نا؟ لالا، لالا، تئی گپ صحیح ایں، بالکل۔ من منی تو کہ وانینے راہل جانا، ما باز وش بیں۔ نا، اللہ خیر کن۔ اللہ خیر کن، اے چیزا پریشان مبو، من برات۔ بس شر، ما اے چیزا سک باز وش آں کہ من چکا تو مدد کنے، دیما وانینے، یک قابل مردمے جوڑ کنے۔ آؤ، انشاءاللہ اللہ خیر کن، اللہ مالکی بادشاہی۔ بس شر۔ آؤ۔ آؤ۔ اللہ تئی سرا سلامت۔ من چوشیا بزوری تئی انعام ہے۔ تو بوان بابل، وانگ شریں چیزے، چم پچ با من چو، آؤ۔ آؤ، اللہ خیر کن، اللہ بادشاہ۔ لوگ پچے کچے واننگے بیاری۔ بیا بدے می چکا، بوانے می چکا، یہ ڈاکٹر نبی۔ دروی مرد کٹ کمائی دو شمار کو دراج ٹانگا ہوتیگا۔ کو سیاہ ٹانگا ترکت کے پادا ہوتی۔ اے، بدے، کسا بدے مزار کے مشیا۔ بوانے ہمشیا، بوانے من برات کے بارے بلا تھپ ترگی۔ بوانے ہمشیا، گو ٹاورے ٹانگا ہوتی، گو سیاہیں ٹانگا، گو ترکت کے پادا ہوتی۔ بدے ہمشیا، ہو۔ من تئی واسطہ چی چی نہ کتا، ہر چی تو گوشتا ما کتا، ما لوگ کار کتگا، لوگ روپتا، انگتی نورنڈ کپا کشت، تئی مرد اگہ 100 کلدار مئے دستا بداں، تو مئے چماں کشے۔ منی مرد تئی واسطہ چی چی نہ کتا، ہر ٹیم روتیں ڈنا، تو ہر چیزی کلو کنے کاری، ما ادا لوگ کاراں کنی، درستیں چیزاں کاری، نورنڈ مر کشت سجیں روچ نشتگ چلی میں سرا کپتگ، پد من گوشی تو چوش کنے، آوڑ کنے، ہچ نہ کنے۔ تو برداشت کن، برداشت کن، اشی عادتیں تو وار۔ من تو بس کن، تو برداشت تئی خاطر، تئی عزت خاطر برداشت کنگا، ہچ گیشیں کنگا انو۔ اشی عادتیں، ای ہٹی مان چوشیں۔ تو واگندگا موتی چکا نہ میچینی گریوگا بھی ہمیشی کاراں کنی۔ پدا ہوں منا کوشتی شنو رنڈ پپا۔ شاباش۔ ایشا چک، اچ چکی نبی، یوت ماتا کش سیاہ ٹانگا وتیگا، و ترکت کے پادا وتی۔ ازار ایک من تے ڈاکیا ورم تو پیر بھی باندا۔ اگر مارا چک نیست، مارا اللہ چک نہ داتا، تو برات کا چون آئے تو؟ آو منا گوشی سیاہ ٹانگ و دراج ٹانگ، وترا نچاری گوات گتا، نشتا بچار پوگولی پاد کئی داتی پورا۔ وای، تو نزانے مردمی چی؟ من اگر رحمت لحاظ مبوتے نہ متر گڈ گڈ کتگا، تو شوم ہما بمبانا کہ تر ترونا بکن ہو نہ ترکئی، دیگر سرا کلاک بندی۔ شما مرگی ترا، ترا کار نیستیں۔ منا چون کار نیست؟ منا دراج ٹانگ چیا گوشی؟ تو گڑا من چو کجا روئے وانے باریں؟ من سنگت روگاں کوئٹہ، من شما کوئٹہ برویں۔ کوئٹہ وانے، ہاں؟ ہاں، شریں۔ تو گڑا تئی چی دلا مانے تو وانے چی بے گڑا؟ من ارادہ تو ڈاکٹری بی۔ ڈاکٹری؟ ہاں، شریں۔ اللہ تئی مراداں پورا بکنا من چو۔ مکشہ رمو کوئٹہ، کوئٹہ تو ٹمپش وای گرا دے چک ماست ما زندگا۔ تو رائے دے مطلب چاری بر من تو گڑا بے۔ سخت گنوک کتا وتارا۔ دیتگا تو برات، برات گنوک ہے تو۔ تو رائے دے مطلب چاری۔ لالا، اے جنینانی عادتیں، اے جنینانی بنیاد تک اے عادتیں، زد و زار ورگ۔ ایشانی عادتیں، ایشانی عادتیں۔ من چی نہ کتا پہ شما؟ شما وش شومے۔ تو شومی ئے، تو انچس اصلی شومی ئے۔ ہاں؟ تئی برات واسطہ من کمو کو، تئی برات من وانے، تئی برات سر من چچو زر خرچ کو۔ کجی؟ ہاں، پوکے برزادیں مچے بنا، ہاں؟ سر من چلائیں۔ سرے کہ تو من پما نہ کنے، پما برازات کا نہ کنے، تئی برازات کو واسطہ من کمو کو۔ ہاں؟ اسکول ما وانگ ماسٹر یا شماتے جان نجت تئی نشار و براتا تپر کوپ کوپ ماسٹر کشگا شو۔ شرے نا؟ ماسٹر، ماسٹر پتے، ماسٹر جب تک چکا مجا، چک شر نبی۔ بلے تو گو من چک تی دل نبی، تئی براتا گو۔ ہاں، تئی برات برازات کا من کمو نہ کتا۔ اے منی برات ایں، منی جگر ایں۔ اے منی برازات کا منی چکاں۔ پتو من کتا من اشاؤں کئی۔ خبردار یک نتگی نہ کنے جنین۔ بڈی کتا تو۔ ہاں؟ سجیں روت دپ پچیں۔ کوکار کتا تو۔ بے عقل شما، شما را ہوش مان نے۔ شومے شما۔ ایوڑ نوان جند موانے، یا پہادی استے چوک جتا، جت ہتی کو دور داتا۔ اتی شما جت کے، اللہ کو ٹپ گو بسر چوک کے بوتگا، ما چوک اے ورجا، یا ماسٹر باہر دار نبی تو مالکا، مکش بکشت نا ماسٹر شیا۔ ہرچون شمئے واسطہ بکن ہچ، ہرچون شمئے واسطہ بکن ہچ۔ تپر بڈا بوتگا رہی ماسٹر گڈ گڈ کئیں۔ اے حال داتا نو سرکاری اسکولا۔ اے وانگا ایں تو حال گپتا چطورا؟ ہاں؟ دپ پر چہ گٹکا پٹ پٹ چے مانے سجے بازار گئیں تا سور سور کتا۔ اے چکا، اے وانا شر با، اے نوانا، اے دگراں وتی چک نچتگاں۔ ہاں؟ شما وتی چک آورتگاں، آہاں وتی آورتگاں، نچتگاں کسا۔ بنند شم دنیا، بس نو۔ لالا بس ایں۔ جنینانی عادتیں کوکار و آوزار مدام۔ اشاں من تو دل سیاہ کتا۔ نہ، اشانی گپا گوش مدار، اشاں یلہ دے۔ نہ، شریں گوشیتی، اشاں ہمروچ مارا داروکانی سرا کتا۔ تو زانا بہترے گو۔ ما وہ ہچ نہ کتا۔ برداشت کن تو، برداشت کن، بل یلہ دے نو۔ ایشی چک کش مار نہ پودے، اے چو تو ماتا کشتا اشیا۔ وتی کچوائیں چکا وتگا، اے دو دوئیں کلدار تراستا ایر کن، ما تو باندا پھر میں ڈکے وراں۔ تو چونے پہ وتی برات برازت کن۔ مرگ اتکا تئی، تو سرپد نہ بے، ترا ہرچو گوشے تو سرپد نہ بے، گنوک کتا تو وتارا، تو دارگ نہ بے تو۔ لالا، بیل اشاں، بیل، بیل اشاں، بیل، بیل۔ اشانی عادتیں جنین اشاں، عادتیں اشاں، عذاب کتا مردم، ہرچ گپا توکا دور کا، ہرچ گپا توکا دور کا۔ بیل، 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 بیل۔ اشاں یلہ دے، اشاں عادت کتا۔ چونے بلکس وش ئے؟ شکر، تو وش ئے؟ شکر اللہ، چوکن پت وش ئے؟ شکر۔ اللہ شکر بکن۔ تو کجا روگا ئے؟ من روگا ماہیگ زورگا۔ نورنڈانے؟ من نورنڈانے، من رموے سرا۔ یہ درائیں کٹ و کمائی تو برات، تو برات کن گون ایشی۔ یہ من دل سیاہ کتا گوشتا۔ انو زیات کگا کہ من تی برات کتے وانگا کوئٹہ را دنی۔ تو ہمے گپ واسطہ پریشان ئے؟ او شما عذاب کتا گوشتا۔ ہاں، مولا شرے ہستی، شی دلا انو ترینی۔ اے مولا کجا ایں؟ مولا پل آباد ایں۔ گڑا کد، من تو کدر مولا گڑا؟ من نزانی، ہر ٹیم تو بگو۔ شر تو برو، تو نو کجا روگا ئے؟ ما نو شمئے نیمگا پیداکاں۔ تو برو لوگا، من پدا کائیں، مرد لگنو کائیں نو۔ شر۔ شر وش۔ ہمے چون شما وش جوڑ ڈڈ ئے؟ شما چہ کجا چہ اتکگے؟ ما چہ نظر آباد پیداک ایں۔ ہاں، شما پہ وشی خیری؟ مولا وش و ہیری کجیں؟ من آستی مردے، چہ درائیں کٹ و کمائی برات و براتکاں گونیں۔ من آستی ہمجرات گو سیاہیں ٹانگاں و دراجیں ٹانگاں گو دراجیں پاداں وتیگاں۔ درائیں کٹ و کمائی ہمیشاں گونیں۔ وہدے کہ من برات، برات، برات کن بارے بی، مکش بیدے، چون پورے مور پر رچاں۔ درائیں کٹ و کمائی ہمے شوماں گونیں۔ ان مچ کورک موتی برات دے وانا کوئٹہ۔ اے وڑ، اے وڑ پہ ملا۔ انشاءاللہ خیر بی۔ او، تئی راستاں گپ سیر کتا، برزین و سیاتابیں جنینے سیر کتا۔ گراناز، ما ترا گو واجہ شریں ملائے۔ ما زانت بلکہ درئی کار میں شمئے سیٹاں گیگا، ما زانت سیٹاں سیر کتا۔ واجہ وڑی بکن۔ انشاءاللہ تئی کار باں۔ منا روگی ساحلی بیلٹا جیونی ءَ دریائے کنارے ءَ۔ او ہمے ٹیما روچ ایر روگا بی، ہمے ٹیما تئی سیر کشگ باں، ایشی سیرا ما کشیں، او ایشی واسطہ خرچ بازیں، پرچا پٹرول ٹیل لوٹی، انچو روگ نہ بی جیونی ءَ۔ تو چی گوشے گڑا؟ مکشی ہر جگہ کہ پچ بم بر پچ بکن۔ اے سیٹاں کے بارگا مکشی ہر جگہ روے بر پچ بکن تو پک کنگی ملا کار ترے کنگی۔ 30,000 کلدار سیرے پچ کنگے لگی، او 30,000 کلدار تئی مردے دل تئی نیمگا بہ بی، او کل ٹوٹل ترا لگی لک کلدار لگی تاکہ ما اودا برئیں بیائیں۔ تو دات کنے ایچو زراں، لک کلداراں تو دات کنے وڑا؟ ہاں مولا ما دات کئیں۔ پشنبے بیگاہ ما تئی سیراں پچ کئیں، او شپ جمعہ ایں، تو شنبے بیگاہ بیا، او زراں بیار گوں وتی تائیداں بر گوں، بچہ زراں بیال نہ کنے۔ تو ملا بارے میں کار کو گئے نا؟ ہاو، تئی کار بوتگاں، تئی مردے دست نوں پہ آیانی واسطہ کیسگاں نہ روتیں، اے شمئے تائید ہم دیگ ءَ انت۔ ایشی آپ ءِ توکا کن وارینے۔ ایشی ءَ ورگانی توکا مان کن وارینے۔ ایشی ءَ سرجاہ ءِ توکا مان کن دوچے۔ ایشی ءَ ہما جاگہ شما نندے آس روک کنے، ہما جاگہ ایشی ءَ آس ءِ توکا کن۔ او ایشی ءَ لوگ ءِ ہما نیمگا بکن، قبلہ ءِ نیمگا کہ قبلہ ایں، ہما نیمگا کل کن۔ شر ملا۔ ملا، اے دگہ زر رشاں۔ او بلے اے کاراں تائیں روچے ءَ بکنے، او شتریں۔ شر ملا۔ ملا، یک شنبے شر ایں؟ ہاو، شنبے، سے شنبے، پنچ شنبے شر ایں، تائیں روچے بس بی بی۔ شر ملا۔ من چو چایاں ایر ریچ۔ بالکل۔ ما ملا رام اشتاپی، ما چا نہ وریں۔ بنند چا بورے۔ وش ملا۔ ابا، گڑا اے تائید کار کناں؟ ہر کس کئیت تو دیئے تائید و پچ کرے؟ ہاو منچو، اے مئے گوں شمئے لاپ ایں۔ ہاو منچو، تو وانگا ئے کوئٹہ ءَ، اے زر درو کوا چی کایگا ایں؟ ہمیشاں جنین ءَ کایاں تائیدی گراں، زر مارا دو کلدار دیاں، آ دیما تئی وانگ ءِ کارچ، اے دیما مئے لوگ ءِ لاپ، اے ہمدا چہ در آیگا یاں۔ ہاو منچو، انو مئی تائید داتیں جنین ءَ، یکے ہمے مگو آپے مان کن، اے مرد انو آپی چیزے لوٹی، اے جنین ہمے آپاں رو دنتے، او ورگی مرد لوٹی، ہمے تائید والا ہمے ورگاں رو دنتے۔ اے تائید کہ من دا سرجاہ بکن، اے سرجاہ مان کن شرے پوشے، پچ کن نپاداں، نپاد سرا چادرے چیزے شر کن، پچ کن، ورگاں دیمے داں، آپاں، اے درو ہمے تائید نیاں، اے مہراں۔ اے جنین کہ مرداں مہر بدیاں، سیرا چہ شتریں، مہر شریں چیزے۔ منچو اے جنین اگاں مباں، مارا ملایا ادا شدے کشی۔